السلام عليكم. اليوم غادي ندخلو ديريكتومون في لي لوا. كنا درنا المره اللي فاتت انتروداكسيون. اليوم غادي ندخلو في لي لوا ديريكتومون. بديو الحاجه الاولى بلا بريسيون. لا بريسيون سي كاسكو سا فو دير لا بريسيون. بون، لا بريسيون هي القوه المطبقه على اون سورفاس، هي لا فورس sur une surface. L'unité نتاعها هي نيوتن par mètre au carré, puisque la force en newton ou la surface de mètre au carré, et c'est l'équivalent de Pascal. Voilà, c'est la pression. Galek, dans l'eau, la pression augmente avec la profondeur, mais elle diminue avec l'altitude. La pression تكبر مع la profondeur avec la profondeur H, mais elle diminue avec l'altitude. عندها الارتفاع Z. لو كان حنايا نرسمو un récipient, il contient un fluide ولا un liquide ولا par exemple de l'eau. هنا نديرو un poids A, donc عندها une telle profondeur H A. نديرو هنا un point B, عندها profondeur H B. Et donc هنايا la pression BB, elle est supérieure ou inférieure à la pression PA? Elle est obligatoirement supérieure. علاش؟ parce que قلنا هذه نحفظوها la pression تكبر مع la profondeur. واحد اللي يجي بلونجي شعل ما يدخل لتحت باغ اكزومبل في البحر، شعل ما يغطس لتحت، شعل ما لا بريسيون تزيد. العكس على واحد اللي يكون لتحت ويجي طالع، شعل ما يطلع، شعل ما لا بريسيون تنقص، تتولي لا بريسيون دو سورفاس واللي هي لا بريسيون اتموسفيريك. قلنا بي ا كبيره على بي بي، دونك الاش ا كبيره على اش بي. هنايا نديرو لا ديفيرونس de pression entre ces deux points A et B est égal à BB moins PA. علاش؟ puisque BB راها كبيرة على PA، الكبير ناقص الصغير. ماذا تساوي؟ رو la masse volumique de l'eau، رو تاع لو ولا تاع الليكيد اللي عندنا ولا تاع الفلويد اللي عندنا، فوا جي pesanteur فوا la différence des hauteurs HA puisque هي الكبيرة moins HB. Voilà, c'est la relation fondamentale de l'hydrostatique. C'est la relation fondamentale de l'hydrostatique. Du coup, la différence de pression entre deux points qui sont situés entre deux niveaux différents est égale à ρ G H. Voilà. Bon, la pression زوجة il y a la pression de Pascal. On dirait واحد l'expérience, نجيبو واحد le récipient qui contient de mercure. نجيبو بيزومتريك ولا هكا تيوب مقلوب، هنايا يتعمر بالمركور اوسي، هذا هو لو نيفو نتاعه. هنا بويسك راه مبلع دونك اون دو فيد. هنا عندنا اون تال بريسيون كي تيغالا زيرو، خاطش لا بريسيون تاع الفيد تيغالا زيرو. هنا ندي واحد النقطه نسميوها بوين ا، ونبغيو نحسبو لا بريسيون او بوين ا تيغالا كوا. دونك بي ا est égal à la pression du vide plus ρ du mercure fois G la pesanteur, puisque il y a la force, la seule force, fois G fois la hauteur. ما بين la surface et le niveau H. Donc, puisque la pression du vide est égale à 0, PA sera égal à ρ du mercure, ρ GH. Voilà. Voilà. Donc PA خرجت لنا رو جي اش،
حنايا وكان نقول لك حسبي لي une telle pression une profondeur وهنا ما عندناش الفيد دونك نطبقوا هذا القانون الاول دونك P sera égal à P0 plus rho GH. Ça veut dire on veut tirer la pression à un point situé à une profondeur H. Allez, c'est la loi de Pascal. درناها في الكور انا كتبت لنا P plus rho GZ ou bien rho GH est égal à constante. كنحسبوها هذه تخرج لنا constante. فوالا هذه هي. بون هنا في هاد l'expérience جبنا واحد tube en U كما رانا نشوفوه rempli de deux liquides qui ne sont pas miscibles. Par exemple دينا l'eau ou l'huile. D'accord. قال لك le principe de هذه نقراها من الكور. قال لك le principe de Pascal implique que les pressions mesurées de points 1 et 2 sont égales. بون غادي نكتب لكم واحد الجمله بالاحمر خصنا نحفظوها. واش تقول deux points situés dans un même niveau dans le même liquide ont la même pression. Deux points, le 1 ou 2, situés dans le même niveau. يعني في نفس السطح. Dans un même liquide. زوج راهم جايين فلو ولا ماركور ولا لوي المهم هذا الفلو. Dans le même liquide ont la même pression. Ça veut dire P1 est égal à P2. هذه مخرج démonstration. هذه سنحفظ. Deux points situés dans le même liquide dans un même niveau auront obligatoirement la même pression. Point final نوليو للسطر. بون هنايا كنجيو نحسبو لي بريسيون. يلا نديرو غو 1 fois G fois H1 plus P1. Bon, P1 هي هما كتبي في الكود PS1. PS1 هي la pression تاع la surface de la pression atmosphérique. Il y a 10 puissance 5 pascal. Est égal à ρ2 fois G fois H2 تاع l'huile plus PS2 pression atmosphérique. Puisque هذه constante تمشينا مع هذه. Aussi عندنا رو جي بلوتو جي تمشي لنا مع جي تتبقى لنا رو 1 حنا نسميوها اللي هي رو تاع لو فوا اش تاع لو est égal à رو تاع لويل فوا اش تاع لويل. هذه تنحفظ دونك حنايا حنا كيما حنا رو تاع لو نعرفوها يمدوا لك الاش تاع لو يمدوا لك الاش تاع هذه. il suffit donc de savoir les profondeurs باش نجبدوا la masse volumique نتاع l'huile. c'est tout. هذا مكان. دروك نشوفوا le théorème de Bernoulli. Le théorème de Bernoulli dit que la somme des pressions ou bien des énergies mécaniques par unité de volume est constante tout au long du tube de courant. معناتها لو تيوريم دو برنوي درنا زوج صوالح. الحاجه الاولى conservation du débit. معناتها QA est égal à QB. QA اللي يدخل c'est QB sortant. conservation du débit هذه الحاجه الاولى. الحاجه الزوجه c'est la conservation des énergies. Donc la somme des énergies ou bien la somme des pressions mécaniques est constante tout au long du tube du courant. Bon, l'énergie عطاتنا بروف ديمونستراسيون مانيش عارف حنا اللي ما نحتاجوهاش. حنا نحتاجو التاليه اللي نحفظوها هي سي P plus rho G Z plus 1 demi rho V au carré est égal à constante. دوك نفهمو علاش. بون هنايا لو كنديرو مع l'altitude
اسكو y a راه يساوي y b؟ نو. علاش؟ خاطر تبع عندنا ماي. استغفر الله. هنايا لو ديبي اللي يدخل هو نفسه لو ديبي اللي يخرج مع البي، معناتها لو ديبي راه متساوي. بصح نجيو نشوفو لا فيتاس ولا بريسيون وكاع شكون اسكو كيف كيف ولا ماشي كيف كيف. خاصنا نعرفو بلي لا فيتاس ولا بريسيون ماشي كيف كيف ابدا ابدا ابدا. علاش؟ هادشي واش يتبع؟ هادشي يتبع لنا الديامتر. La surface تاع A راها صغيرة par rapport à la surface B et donc la vitesse sera différente et la pression sera différente aussi. On commence maintenant par la vitesse. يلا خاصنا نعرفو VA est supérieur à VB. كي تكون القرص صغير المساحة صغيرة la surface est petite, la vitesse sera grande. Au contraire, la pression PA est plus basse que la pression PB. Voilà. وعلى هادو رانا غادي نوليو دروك للقانون ليكواسيون تاعنا الكبيره، نوليو ليكواسيون تاعنا الاساسيه. قال لي كونسيرفاسيون دي انرجي، هذه سي اون انرجي وهذه سي اون انرجي وهذه سي اون انرجي. غادي نسميو كل وحده ونعرفوا كل وحده. هذه سي لينرجي دو بريسيون اللي تمشى بها الفلويد. هذه سي لينرجي بوتونسيال مهم. وهذه سي لينرجي ميكانيك ou bien cinétique نتاع الموفمون. كي نقولوا حاجه ميكانيك سينيتيك معناتها تاع الموفمون، معناتها فيها لا فيتاس، داخله فيها لا فيتاس. كي نقولوا سينيتيك نقولوا لا فيتاس. بون رو هي لا ماس فولومي تاع الفلويد، جي هي لا بيزونتور، الزاد هو لالتيتود، على بها نديرو بي ا. بدي يلا نبديو بالبوان ا بعد نمشيو للبوان بي. بي ا بلس غو الفلويد غير واحد اللي يدخل يخرج، فلويد غير واحد دونك تقعد غير غو فوا جي فوا زاد ا بلس ان دومي غو فوا في ا au carré est égal à quoi? Est égal à pb plus rho g zb plus 1 demi rho vb au carré. هنا لو كان نجيو نشوفو هادي تاع البوان بي وهادي تاع البوان ا. البي ا لا تساوي بي بي. علاش؟ خاطرش البي ا كبيره طوندي كو بي بي راها صغيره. ياكو ديزولي غلط. لا بريسيون في البوان بي راها صغيره طوندي كو لا بريسيون في البوان ا راها صغيره وفي البوان بي راها كبيره. بي ا لا بريسيون في البي ا ناقصه طوندي كو في البي بي طالعه. ايوا هنا اسمها ماشي متساويين بصح شكون غادي ايكيليبرها؟ غادي ايكيليبرها الاخر لينيرجي بوتونسيال و لينيرجي سينيتيك. لا فيتاس في الفي ا كيفاش دايره؟ راها طالعه كبيره طوندي كو هنايا في الفي في راها ناقصه. دونك حاجه منا طالعه وحاجه منا هابطه، غادي يصيرنا بالانس. اي لا بالانس هذه غادي تخليهم متساويين يعني كونستانت. على بها كتبوا لنا P plus rho GZ plus 1 demi rho V au carré est égal à constante. هذا مكان. Voilà. دروك نديرو لا فورمول دو توريسيلي. نورمالمون ندير لا ديمونستراسيون بصح ما عرفتش باش نفهمو. بون نجيبو ان ريسيبيون وهنايا من تحت عنده واحد لوريفيس يرقب على الهواء على برا. سي بون. هاد الريسيبيون نعمروه واحد الفلويد ما يهمناش باغ اكزومبل لو. يلا توجو نقودو فلو. هنايا يعني نعينو دو بوين، هنا بوين ا نسميوها وهنا بوين بي. هاد لوريفيس بون هاد لوريفيس يرقب قلنا على برا وهذا تاني على برا. دونك بويسك بي بي
donc تقرا la pression atmosphérique و PA تاني يشوف لبرا donc c'est la pression atmosphérique. Donc PB sera égal à PA. PA est égal à PB. هنا باش نكونوا متفاهمين ونكملوا نجيو نطبقوا لو تيورام دو برنوي على لا بريسيون باغي نحسبوا لا بريسيون بي او لا بريسيون في البي بي ونشوفوا النتيجه اللي نخرجوا بها ان شاء الله. المهم خاصنا نعرفوا بلي الفورمول دو توريس اللي الهدف نتاعها هو اننا نحسبوا لا فيتاس نتاع الفلويد اللي راه يتمشى بها. فوالا سي دو كالكولي لا فيتاس سولمون. نطبقوا التيورام دو برنوي. يلا بي او plus, bon, donc c'est l'énergie de pression, l'énergie potentielle c'est ρ G ZA, ارتفاع على طالع به, plus 1 demi ρ VA au carré. C'est bon, أنا نتفاهمين l'énergie cinétique اللي تمشى بها عندها une telle vitesse هنايا. أنا عادة جايين هنايا في البي PV plus ρ G ZB راه طالع غير بهادي. donc زاد أ ناقص زاد بي من بعد نديروها بلس ان دومي رو في بي او كاري. علاش؟ خاطرش هنايا الماء راه يخرج هاو باينه كاين ان اوريفيس دونك راه يدفق شويه او كاري. اييه نجيو نشوفو. قلنا بي ا est égal à la pression atmosphérique, PB est égal à la pression atmosphérique, et donc on aura que et donc la pression, les deux pressions sont égales. تمشي لنا PA مع ال PB. واش تبقى لنا؟ نمشيو لا فيتاس VA. VA راها صغيرة بزاف بارابور لل VB، يعني برسك راها تيغالا زيرو. علاش؟ خاطرش الغيسيبيون كشغل كي الكاس وراه معمر بالماء وغي بوان في لا سورفاس ما راهش يتحرك، راه كشغل ساكن. الوغ كي غادي تمشي لنا زيرو كاع الانرجي غادي تمشي لنا زيرو. شنو يبقى لنا من هاد الطرف؟ رو جي زاد ا تيغالا رو جي زاد بي بلس ان دومي رو في بي او كاري. شخصنا قلنا الهدف نتاعنا هو كالكولي لا فيتاس. كالكولي لا فيتاس فوالا. الو تمشي من نارو ومن نارو ومن نارو وشا تبقى لنا نديو هذه منا ويلا تبقى لنا جي فوا زاد ا موان زاد بي تيغالا ان دومي في بي au carré. VB au carré est égal à 2G. Bon, هذه زاد A moins زاد B, ça veut dire une hauteur H. 2G et H. Et donc VB sera égal à la racine cubique de 2GH. وهذه هي la formule de Torricelli, c'est de calculer la vitesse. هنا لو كان راكم تلاحظوا c'est que la vitesse elle dépend quoi et elle ne dépend quoi. La vitesse dépend la hauteur ou la profondeur, mais ne dépend pas sa masse volumique. Il faut savoir que la vitesse du fluide ne dépend pas de la masse volumique, elle sera la même quelle que soit sa masse volumique. تقدر هي بصح لا بروفوندور ممكن نبدلوها، غادي لا فيتاس تتبدل. كيفاش؟ غادي نقول لكم كيفاش. نجيبوا واحد الكاس ونديروا فيه بزاف تاع لي زوريفيس، اوريفيس ا اوريفيس بي et اوريفيس سي، ونعمرو بلو ليكيد نتاعنا. هنا لو ليكيد يخرج غير هكا، في البي يخرج هاك، بصح في الا يبقى يخرج. علاش؟ VA est plus grande que VB est plus grande que VC. هنا الغاجيكتوار نتاعنا راه بزاف، راه كشغل عالي بزاف، وهنا الغاجيكتوار نتاعنا راه بلو با. فوالا على هادي لا فيتاس سورا بلوز امبورطونط في الغاجيكتوار لي با اي سورا بلو باس في الغاجيكتوار لي بلو اونو. فوالا هادي هي، هذا مكان.